ملت مذهب ندارد. یعنی از دنیای ظلمات به دنیای روشن بردن مردم بود. هر ملت باید به دست خود بنویسد. حکومتی و غیر حکومتی بله. جدا نکنید. جدایی بین اینها میاندازد. من اونها را ژورنالیستیکا نمیگویم. برای چی؟ همین مطبوعات یک وظیفه دارند. حق و حق سخن گفتن ندارد. چندان دیدن نمی شود. تنقید در ما هست. وظیفه اینها چی است؟ مشکلات هست. چی می شود باید پاسخ یابد. ژورنالیست‌ها باید بد بینند. چی مشکلی دارد؟ 70% خرج ریدکس ما رو دولت دولت می‌گه. به من کمک میکند. من قطعا به این مقابل هستم. اما کی بدونید این دوستی تا کدام حد دوام می‌کنه؟ پس نمیخونه از کجا حکم میبره؟ اما من ضد آن هستم که سنسور در تاجیکستان. سلام بیننده ارجمند. همساله در کشور 11 مارس همچون روز مطبوعات تاجیک تجلیل کرده می شود. وابسته به این حالا ما صحبت داریم با سنگین گلوف، استاد فاکولته ژورنالیستیک دانشگاه ملی تاجیکستان و سیوف میزراب، سردبیر هفته‌نامه SSR. خوش آمدید استاد. خب همونطوری که میدونیم 11 مارس سال 1912 اولین روزنامه تاجیکی به نام بخارای شریف به تب رسید. خب همکنون از به تب رسیدن این روزنامه بخارای شریف تا به امروز بیش از 100 سال گذشت. خب میخواستم بگویید که امروز فعالیت روزنامه امروزه و 100 ساله پیش تفاوت بین اینها چی است و فعالیت آن روز چگونه بود و امروز در کدام حال قرار دارد؟ در همه دور و زمان واسطه اخبار عامه از جمله مطبوعات یک وظیفه دارند. خب و این وظیفه با دگرگون شدن زمان تغییر نمی‌یابد. این پیش از همه رساندن اطلاع است. بخارای شریف اولین روزنامه تاجیکی است که در قلمرو امارت بخارا چاپ شده است و اعلان کرده است که زبان ما زبان مردم امارت بخارا است. از بس که زبان اکثریت مردم امارت بخارا زبان تاجیکی بود، از این خاطر ما اون را اولین روزنامه تاجیکی اعتراف میکنیم و قبلا پیش از بخارای شریف هم مردم امارت بخارا دسترسی به مطبوعاتی که در خارج از امارت بخارا چاپ میشد دسترسی داشتند. این مثلا چهره نما، سراج الاخبار، حبل المتین، صراط مستقیم که در ترکیه، مصر، افغانستان، هندوستان چاپ میشنند به مردم ما دسترس بود. ولی بخارای شریف اولین روزنامه است که روشنفکران تاجیک، معارف پروران تاجیک تأسیس دادند و چراغی که همین و یهودیان تاجیک تأسیس دادند تا به امروز راه مطبوعات ما رو روشن کرده است. اگرچه بخارای شریف عمری دراز ندید، همگی 153 شماره چاپ شد کمتر از 10 ماه، اما راهی را که او آغاز کرد به 100 ساله به 1000 ساله مطبوعات ما رو روشنی میکند، ملت ما رو راهنمایی میکند. و یک چیزی دیگر را در همین زمینه باید بگم که مطبوعات ما اساساً مطبوعاتی است که به جامعه معرفت میدهد. یعنی همین خصوصیت فرق کننده مطبوعات ما است که از مطبوعات کشورهای غرب فرق میکند. مطبوعات ما اساساً وظیفه خود را در معرفت، در تربیت دادن میبیند. استاد سنگین گلوف بیشتر میدونن البته درباره تاریخ نخستین روزنامه تاجیکی. من بهوده قید نکردم که حتما اسم شریف ملت بزرگ یهودیان بخارا رو در اینجا باید ذکر کرد، چون که اساسگزاران، پایه‌گزاران، سرمایه‌داران روزنامه نخستین ما البته یهودیان بخارا بودند که تا امروز آنها خود را در خارج تاجیک میگویند. در امریکا هم تاجیک میگویند، در اسرائیل هم تاجیک میگویند. آنها تا امروز مهد گوهری فرهنگ تاجیکی را در اروپا و در امریکا حفظ میکنند. این که در نخستین روزنامه تاجیکی آنها سهم داشتند و محض روزنامه تاجیکی آفریدند، این هم گواهی از آن میدهد که اصولاً بگیریم فرهنگ و ژورنالیستیکا، به ویژه ژورنالیستیکا، ملت مذهب ندارد. من قبل از صحبتم با استاد گفتم که ابراهیم کنجایویچ عثمانوف، کرمانشاه شریف زاده، استاد سعدی مهدی و دیگران وقتی که با استودنت ها، با دانشجوها صحبت میکنند، با آنها مراجعت میکنند که هم کسبان گرامی، هم تاهای گرامی قدر، یعنی که
کسب ژورنالیستیک سین سال محدودیت ندارد. دموکرات‌ترین کسب است. دموکرات‌ترین کسب است. چون سخن درباره مطبوعات رفت، همون گونه که استاد سنگین گلوف گفتن که مطبوعات تاجیکی یعنی برای معرفت ناکی جامعه بسیار یک سهم بزرگ دارد. خب در برابر این همین مطبوعات میتواند برای رشد و پیشرفت یک کشور نقشی داشته باشد؟ البته به این نمیشود. اصلا میسیای مطبوعات چیست؟ مطبوعات مثلا از رسانه‌های الکترونیک تفریقه‌اش هم فرقیتش هم همین است که مطبوعات برای یک روز و دو روز و سه روز نیست. برای چه؟ فرض مثال اینترنت هر لحظه پخش می شود، تلویزیون هر ساعت پخش می شود، رادیو هر ثانیه پخش می شود و اما مطبوعات مثلا هفته‌نامه SSR در یک هفته یک بار. چون که ما مغز آفریم مطلب هایی که در مطبوعات یعنی کتبه نشر می شوند، اونها در اون درج می گردند، صحیفه تاریخ می شوند و اونها را گشته و برگشته باید خوند. مطبوعات تاریخ ملت آموخته می شود. بله، هیچ وقت تاریخ اینترنت، تاریخ من معذرت میخوام، تلویزیون، رادیو تاریخ ملت رو نمی آموزند. محض توسط نوشته کتاب، روزنامه تاریخ ملت آموخته می شود. وقتی که در یک هفته ما یک بار می برایم، ما انا همون گوهر هفته رو به نظر گرفته برای 100 ساله ها پیشکش میکنیم. حالا زیاد ما رو میگویند که مثلا گازت SSR برای چی درباره جنگ گراجدانی، جنگ شهروندی بنویسد؟ ما پیوسته میگوییم برای چی ما مینویسیم؟ چون که این تاریخ است، تاریخ ننگین هست، هرچی هست تاریخ تاجیکستان است و تاریخ را هر ملت باید به دست خود بنویسد. ببینید که از کدام تاریخی که رو بیاره فلانی گفته است، بسمدانی گفته است، از خارجی ها مثال میاریم. تا زمان استقلالیت همین خیلی هم بود. ما باید اکنون مدرک، یعنی که فکت و رقم، یعنی که سرچشمه های با اعتمادی داشته باشیم که خودمون با آن رو بیاریم. یعنی که از اونها ما کشیده یک چیز بگیریم. و ضمناً مطبوعات رو دائما خدا رحمتی اکبر ستار میگفت که جاش جنت شود. مطبوعات خوب، هفته‌نامه برای سر یک پیاله چای نشستن و دم گرفتن هاست. یعنی که برای اندیشه است. استاد درست گفتن که معرفت این اندیشه است. اندیشه این معرفت است. وقتی که شما میخونید، فکر میکنید سر یک مطبوعات فرقیت چی دارد؟ مثلا فرض گیریم من رادیو را گوش کردم رفتم و خوندم ماندم باز گرفتم و با سنگین زنگ بزنم سنگین ببین در اینجا چی نوشته شده است. بله. اما در رادیو تلویزیون این چیزا شده کردن. رادیو تلویزیون خوب است اما استاد گفتن که تاریخ را مطبوعات بنویسد. اگر ما شرایطی با وجود آمدن بخارای شریف رو با شرایط امروز مقایسه کنیم، ما میبینیم که در همون دوره ابتدای عصر 20 روشنفکران تاجیک برای تربیت ملت، برای با دانش‌های زمانی فرا گرفتن ملت خدمت کردند. این بخارای شریف هدفش همین، با فرهنگ جهانی، با دستاوردهای انسانیت آشنا کردن مردم امارات بخارا بود و با جهالت بخارا مبارزه بردن بود. یعنی از دنیای ظلمات به دنیای روشن بردن مردم بود. و امروز هم در شرایطی که امروز دنیا تغییر یافته است، در یک تحولاتی تصور ناپذیر قرار دارد، نقش مطبوعات به مراتب بالا می رود در چی؟ در دولت سازی، در ملت سازی، در وحدت سازی. از همین به سبب هم نیست که در جشن 100 سالگی بخارای شریف پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان مطبوعات تاجیک را گفتند به حکومتی و غیر حکومتی جدا نکنید. همین مطبوعات یک وظیفه دارد. وظیفهش امروز خدمت به جامعه است. و ما اینو میبینیم که مطبوعات تاجیک واقعا به همین رسالت ازلیش، یعنی ملت سازی، دولت سازی صادق است. نوبسته از اون که مؤسس این نشریه کی است یا کدام سازمان است، اما مهم همش یک هدف دارند، در راه تحکیم استقلالیت ما خدمت کردن، در راه بالا بردن معرفتی جامعه خدمت کردن. زیرا ملت حق دولت داشتن دارد که معرفت جامعهش بالا است. بسا دولت های هستند، ملت های هستند که دولت ندارند
ба мо шарафи бузург муяссар гардидааст ки мо имрӯз соҳиби давлат ҳастем. Тоҷик баъди 1000 соли бедавлатӣ соҳиби давлат шудааст. дар ҳамин миллатсозию давлатсозӣ мо нақши матбуоти мо бисёр муҳим аст. чуно ки шумо қайд кардед дар мавриди расонаҳои мустақилу ғайримустақил, умуман фарқ байни анами ду расона дар чи аст? имрӯз ҳам дар замонаҳои масалан иҷтимоӣ мо бештар во мехӯрем, ҷудоӣ байни инҳо меандозанд. оё ин андеша солим аст ё на? масалан ман бо ҳама иззат аз сомонаҳои иҷтимоӣ ман онҳоро журналистика намегӯям. барои чӣ? барои он ки журналистика ҳайати таҳририя дорад, коллективи кор дорад, масъул дорад, муҳаррир дорад, мусаҳҳиҳ дорад ва ба ҳар сухане ки мегӯянд ҷавоб мегӯяд, масъулияти худро эҳсос мекунад, посух мегӯяд дар назди қонун, дар назди қонун. ва имрӯз ҳар нафаре ки ҳар будовардае ки як ин дастовардҳое ки олами ғарб барои мо кашф кард, ин хуб аст, ба он шарте ки мо аз онҳо дуруст, саҳеҳ ва самтнок истифода бибарем. бубинед ки инқилобҳои баҳори аҷам чӣ карданд бо давлатҳои исломӣ. вақте ки нав сайтҳои иҷтимоӣ ба вуҷуд омад, инҳо фикр карданд ки мо чизе мегӯем, бояд бигӯем. ва ана ҳамин ҳафтаи гузашта қонуни нав думаи Россия қабул кард ва президенти Россия ба тасвиб расонид дар бораи фейковие новости. фейк яъне ки дуруғҳо, анонимҳо, шахсони алоҳидае ки масалан буҳтон мерезанд, дуруғ мезананд сари мардум. ва имрӯз бисёр як шеваи роиҷ пайдо шуда буд, гражданская журналистика. ин журналистикаи шаҳрвандӣ нест. журналистикаи шаҳрвандиро мо дар газетаи СССР ҷорӣ кардаем. мо СМС паёмакҳо, садои зангҳо, фейсҳои мардумӣ, номаҳои мардум ҷамъ карда нашр мекунем, аммо мо ҷавобгарем ба ҳар сатре ки дар онҷа нашр мешавад. мо онро тафтиш мекунем, пажӯҳиш мекунем, таҳқиқ мекунем. масалан вақти Сангин Гулов занг мезанад, мегӯяд ман Сангин Гулов ҳастам, мо рақами телефонашро сабт мекунем ки аз номи устод фейк набошад, дурӯғ набошад. ман умуман дар назар дорам. ва имрӯз ман фикр мекунам ки парлумони касбии мо бояд аллакай тасмим бигирад ки қонун дар бораи фейк, қонун дар бораи сайтҳои иҷтимоӣ, қонун дар бораи фейс ва қонун дар бораи расонаҳои интернетӣ қабул карда шавад. ҳар нафаре ки дар тамоми дунё ҳар чизе ки мегӯяд, ман 12 сол дар Амрико кор кардам, дар Аврупо кор кардам, Сангин медонад, аз рӯзи аввал ҳар нафари ҳар чизе мегӯяд, посух мегӯяд. ман як мисоли оддӣ меорам барои шумо. ягон корманди радиои озодӣ ки даъвои демократия доранд, аз номи худ дар ягон сайти иҷтимоӣ ҳаққу ҳуққи сухан гуфтан надоранд, баёни андеша надоранд, чунки онҳо тибқи қонунҳои амалкунандаи Амрико амал мекунанд. пас чаро онҳо аз мо талаб мекунанд ки бояд мо фейк кардаву ҳукумати худро, давлати худро, миллати худро таҳқиру тавҳин кунему, пас занему, танқидҳои беасос кунем. танқид дар мо ҳаст. бо имзои худ биёед газетаи СССР ва асоснок карда танқид кунед. ман нашр мекунам, ман гарав мебандам ки дилхоҳ танқидро, аммо баъди пажӯҳиш. вақте ки ман мебинам ки мисол устод як нафарро танқид мекунад ё як нафар устодро, ман ҳатман бояд аз пеши устодам гузарам, аз пеши он нафарам ва ҳолатро муайян ва филтр накунам. бояд филтри андеша набошад. ана он вақт мешавад озодии матбуот. ин ҳарзагӯие ки ҳозир ҳаст, ман намедонам, бори дигар мегӯям, агар парлумони мо ин шабу ин рӯз сари ана ҳамун қонуни фейки ки Россия қабул кард сару кор накунад, пагоҳ мо аз ин ҳолати бадтар дар ҷанги иттилоотӣ дучор мегардем. аз нигоҳи ташкилӣ ва аз нигоҳи сарчашмаи маблағгузорӣ матбуот фарқ мекунад. бале яъне ки ки оя таъсис додааст, кадом мақомот, кадом созмон ва
کیست مبلغ گذاری میکنه. یعنی استاد بخشش منظور این که رسانه دولتی و غیر دولتی. پس از همین نگاه اینا فرق دارن، اما وظیفهشون رسالتشون یک است. یعنی وظیفهشون یک است. بعضا برای ما مثال میارن که در بعضی کشورهای اروپایی سازمان‌های دولتی حق تشکیل کردن مطبوعات ندارند. اما ببینید همین رادیو آزادی که در صحبت نامش رفت از حساب کی مبلغ گذاری میشه؟ کنگرس آمریکا. بله، کنگرس آمریکا. و رادیو آزادی حقی در خود آمریکا پخش شدن ندارد. یعنی وای برای خارج است و سرچشمش از کنگرس آمریکا است. کنگرس آمریکا مقام دولتی است. پس وای میتونم گفت که این رادیو شنوانی آمریکا برای خارج است و طبیعی است که وای اون چیزا رو تبلیغ میکند که آمریکا میخواهد. درست است. دیگر اینکه وقتی که ما مطبوعات حکومتی و غیر حکومتی میگیم معنی اون ندارد که در مطبوعات غیر حکومتی هر چیزی خواهید چاپ میکنید. عذر نکرد یادآور شدن که این مسئولیت دارد. سخن چاپی همیشه مسئولیت رو در نزد مؤلفش در نزد صاحبش دارد. پگاه جواب میگن. از این خاطر من گمان نمیکنم که بین اینا یک فرقتی کذا از نگاه حقوقی ما اینا رو فرقت میگذاریم، اما در اصل یک وظیفه دارن. نوبسته از اون که مثلا کارخانه ها رو هم ببینید همین شکل هستن. نوبسته از اون که همین خوراکواری رو کارخانه دولتی میبرد یا کارخانه خصوصی، اما وظیفش به مردم رساندن. پس به همین خاطر ما این به جزئیات این چرا باید جدا باشن نرویم، فقط یک چیز ما دانیم وظیفه اینها چی است. چون سخن درباره رسانه‌های بگیم دولتی و غیر دولتی رفت، امروز انا در همین شب روز منظورم چی مشکلی دارن و آیا مشکلی رسانه‌های دولتی و غیر دولتی دیگر است یا که مشکلی هر دین‌ها یک است؟ هست ژورنالیستیک خصوصی، هست ژورنالیستیک رسمی و در همه دنیا همین رایج شده است، همین قبول شده است. باشه. مشکلات هست. ببینید کشور ما با کدام راه رفته ایستاده است. ما از راه کلکتیوانی سوسیالیسم و کمونیسم به در گشتیم. تمام کارخانه ها خصوصی شدند، بانک ها خصوصی شدند، قریب حتی نقلیات خصوصی شد، همه چیز خصوصی. پس چرا مطبوعات خصوصی نباشد؟ اگر مطبوعات ژورنالیستیک رسانه های اطلاعاتی خصوصی شوند، میان آنها یک کنکورنسیا یا رقابت سازنده و سالم به میان میآید. دور نمیرویم. واقعیتی که در قرقیزستان شد، همه ما از یک گریبان سر به در کردیم. واقعیتی که در افغانستان شد، همه ما از یک گریبان سر بر کردیم. من باز هم میگویم که در همه حالت مطبوعات خصوصی همیشه در پهلوی دولت و سرور دولت پیشوای ملت هست. ما به این بودن نمیتوانیم، چون که این میسیای ما هست، میسیای ما هست. و اما تنقیدهایی که مثلا در رسانه‌های خصوصی میکنن، تنقیدهای سازنده، تنقیدهای سازنده. ببینید اگر جمعیت کمبود نداشته باشد، ما مثلا کارخانه های مثلا کمیته های مبارزه با کروپسیا کشادیم، پس کروپسیا هست. پالات حساب کشادیم، پس هست دزدی و فساد و ما امنیت داریم، پس هست جنایتکاران. ما پلیس داریم، ملیسا داریم، یعنی هست جنایتکاران، هست دادستانی. این طلبات دولت است. انا همین میسیه ژورنالیستی که همین است که کمبودی های جمعیت را همچون آینه در پیش جمعیت آشکار کند، وگرنه مطبوعات بودن نمیتواند. با محفلی که خوشامد فسانه پرداز است، ز خواب دولت بیدار بر نمیخیزد. مطبوعات، ادبیات، ژورنالیستیک تماما چیزی دیگر هستند. من بارها میگویم، مرا میپرسند که مثلا شما میگوید که ژورنالیستیک ادبیات نیست. من باز میگویم مثلا ادبیات سخنی میگوید که به همه مقبول باشد. شعر لایق به کی پسند نیست؟ به همه پسند است. و اما وقتی که ما در فاکولته ژورنالیستیک میخوندیم، رحمت کند پروفسور خالموف در دانشگاه لنینگراد میگفت که همان ساعتی که شما مطلب نوشتید و به همه معقول شد، کار را بس کنید. ژورنالیست باید تنقید کند، ژورنالیست را باید بد بینند، ژورنالیست را باید قبول نکنند. از ژورنالیست باید مثل از میلیسا جنایتکار و فسادکار ترسد، هراس کند.
اون وقت جمعیت ما جمعیت میشه و ژورنالیستیک ما ژورنالیست. سلام آقا. خب سو درباره گفتیم مشکلات. من گمان میکنم که مشکلات برای هم رسانه‌های رسمی هم رسانه‌های خصوصی یکگونه است. امروز یکی از مشکلات اساسی که ما چندین سال با سر آن صحبت میکنیم این سری وقت نرسیدن مطبوعات و محل است. این یک مسئله. دیگر اینکه با پیدایش وسایل الکترونی اخبار مثلا رادیو، تلویزیون و اینترنت امروز ما میبینیم که همین فوریت از دست مطبوعات به دست اینها بیشتر گذشته است. ولی این هرگز معنای آن نداره که نقش مطبوعات کم میشه. امروز نقش مطبوعات بیشتر شده است، مسئولیت زیادتر شده، چون که واقعه را باید تحلیل کند. اگر اونها خبر دهند پس این مطبوعات باید تحلیل کند و چرا شد، چی می شود باید پاسخ یابد. در نوشته های مطلب های مطبوعاتی ما باید این سوال که یعنی که آینده چی می شود، چرا، سببش چی بود. از این خاطر همش یک مشکلاتشون یک خیلی است. امروز ما میبینیم که از نرسیدن کادرها مطبوعات ما شکایت میکند، زیرا که کادری به طلبات معاصر جوابگو بسیار دشوار است تیار کردن این کادر. دیگر اینکه در موضوعهایی که امروز ما دست می‌یابیم، امروز در جامعه تاجیکستان من گمان میکنم که همین آزادی بیان، آزادی سخن به طور کامل کانستیتوسی ما، قانونگذاری ما کفالت دادن و مطبوعات تاجیک به حد امکان، به حدی که جامعه ما برداشت میکند از این امکاناتش استفاده میبرد. چون که مطبوعات طوری که محترم سیاف قید کردن این آینه است. در آینه اون چی رو میبینید که جامعه دارد. درست است. پس با حال برد و باختایش مطبوعات ما امروز وظیفه‌اش را به طوری باید اجرا میکنند. من یک چیزی اضافه میکنم در خصوص مثلا سوال شما بسیار سوال پابرجاست، بسیار سوال کلیدی است. مشکلات و چگونه باید حل شود. من سالهای طولانی در اروپا و هم امریکا و هم شرق من مطبوعات رو مختم، چی در هندوستان خطای، در دانیا و شویتسیا و در امریکا و دیگه اونها یک وای دارن. مثلا در اونجا مطبوعات رسمی نیست. برای چی؟ وقتی که این رو در جنگ اطلاعاتی یک مطبوعات استفاده می شود، ایراد گرفته نمی شود که برای چی شما مثلا زید فلان دولت نوشتید. بگن که این موقعی شخصی گازته مطبوعات ژورنالیستیک خصوصی است. اما اونها چی کار میکنند؟ مثلا در دنیا بگیرید، اونها سوبسیدیا یا خود کمک پولی های دولتی جدا میکنند. مثلا من گازته دارم، گازته من رسمی نیست، دولتی نیست، اما 70% خرج ریدکسیون رو دولت با من کمک میکند. در شکل بورسیه ها، در شکل بورسیه ها، در شکل کمک ها، امتیاز ها، سوبسیدیا. چی میشود؟ مطبوعات شد رسمی. وقتی که من رو دولت دستگیری میکند 70% میده، من علاقه شدم مطبوعات رسمی، اما رسما من رسمی نیستم. ببینید تا چه حد اونها زیرک هستند، نمیگذارند که مطبوعات خصوصی ملی اونها از بین رود. اونها یک چیز میگفتن من مثلا دانیا یا شویتسیا را در نظر دارم، ما با انگلیا دوستیم، بسیار دوست قرینیم، حتی اونها سرحد مرز ندارن. ما با دانیا دوستیم، ما با گرمانیا دوستیم، اما کی میدونه این دوستی تا کدام حد دوام میکند؟ باز هم مثال، کی میدونست که اوکراین و روسیه جنگ میکند؟ هیچ کس نمیدونست. اونها خوف‌های احتمالی را این روز حل و فصل میکنند. اونها نمیستند که خطر احتمالی سر آنها بیاید، بعد اونها از اون دفاع کنند. درست است. یعنی که سوبسیدی ها جدا میکنند. من فکر میکنم که امروز یکی از همین مشکل ها رو باید حل کرد. یکی از سبب هایی که امروز مردم کم توجه نسبت روزنامه شده اینم به خاطر آن گویا باشد که مطالب خواندن باب در روزنامه های امروزات چندان دیدن نمی شود. خب شما آیا همین گونه مطالب هایی که اگر خواندن باب نباشد مردم رو می تواند که به سوی اینترنت کشاند؟ آنهایی که سر این صحبت میکنند که در
матбуоти мо чизи хонданӣ нест ё дар радио телевизион чизи шуниданӣ диданӣ нест. Ман қатъиян ба ин муқобил ҳастам. Ман ба чанд нафар суҳбат мекунам, мегӯям ки шумо мегӯед нест. Масалан гӯед ки кадом нашрияро мехонед ё кадом телевизорро тамошо кардед ки матолиба мегӯям ман тамошо намекунам, ман намехонам. Пас намехонед, аз куҷо ҳукм мебароред? Барои ҳамин ин сухан комилан беҷо аст ва мавқеъ надорад. оё сензура имрӯз дар расонаҳои мо дида мешавад ё не ва умуман дар матбуоти мо дар назар дорам ва ё сензура бошад хуб аст ё на? Сензураро қонун манъ кардааст дар Тоҷикистон, вале ман тарафдори он ҳастам ки ҳар чизе ки бар зарари миллат, давлат ва умуман инсоният аст бояд назорат карда шавад, то он ки мардумро ба ҳангома ба набарад, мардумро ба эҳсос набарад. Чизе гуфта шавад ки ба мардум як рӯҳии солим бахшад. Вақте ки дар зиндагӣ бисёр чиҳо мешавад, аммо на ҳамаи он чиз тавре ки ҳозир гуфтанд, чизе ки бар зарари мардум аст набояд аз воситаи ахбори мо паҳн шавад. Сензура дар Тоҷикистон ва чун дар ҳамаи дунё нест. Вақте вале ҳаст виҷдон, масъулият, ақл, андеша. Ман ба ҳеҷ ва ман тамоми намуди танқиди созандаро дар газетам роҳ медиҳам. Аммо ман масалан афкори сӯзандаи ифротӣ, антидавлатӣ, зидди миллиро ба ҳеҷ ваҷ роҳ намедиҳам. ин сензура нест, ин виҷдони ман аст, ин масъулият аст, ин ақли ман аст, ин масъулияти ман аст, ин тафаккури ман аст ки бояд ин корҳо набошанд. Ман намегӯям сензура ҷорӣ шавад, ва аммо бубинед ки Хитой чӣ гуна аз ҳамин ҳолате ки Россия буд ба дар рафт. Дар Хитой суръати интернет баландтарин аст. Дар мо суръати интернет паст аст ва фикр мекунанд контрол мекунанд. На, дар Хитой суръати интернет баландтарин аст. Аммо сайтҳои иҷтимоӣ бубинед 1.5 миллиард одам назорат мешавад, контрол мешавад. Ман зид нестам ки сайтҳои иҷтимоӣ бошанд, аммо ман зидди он ҳастам ки фейкҳо бояд аз байн раванд. Анамун саргармсозиҳо, саргарангсозиҳо, таҳқирҳои миллат, бибинед усулан наворҳоеро бештар тамошо мекунанд ки масалан ба таҳқири миллат аст. Намедонам ким чӣ кор кардааст, ким чӣ фаҳшу фоҳиша ҳаст ё ҳақорат аст. Инҳо бояд контрол шаванд. Дар Хитой ин чиз нест. Дар Хитой мисли ки сим-карта мегирем имрӯз, паспорт, бо паспорт ту меоӣ сайт мекушоӣ ва ту таҳти контрол қарор дорӣ. Интернет ҷое нест ки ту шаҳри бедарвоза бошад. Пас чаро модаҳони он баддаҳанонеро ки миллати моро, давлати моро, ҳукумати моро, сарзамини моро, ватани моро хор мекунанд, ҳақорат мекунанд, набандем. Мо мутаассифона дар олами интернетӣ забони ягонаи воҳид надорем. Мо миллионҳо доллар харҷ мекунем барои кумитаи забон ва истилоҳот ва аммо ин кумитаи забон ва истилоҳот бар ҷои оне ки дар олами интернет, дар Word, дар Microsoft забони тоҷикӣ нобро шомил кунад, унҷо ҳаққу заҳмат дорад, намекунад. Масалан мо вақте ки нашр мекунем дар газета меяд, мисол масалан саёф са ё меяд, фе ин тараф меяд, мебарад. ин хатои усули интернете, чунки мо сарфу наҳв грамматика интернетӣ надорем. дорнамои анамин рушди матбуоти тоҷикро чӣ гуна мебинед ва дидан мехоҳед? Дар хусуси матбуот, ба виҷа матбуоти катбӣ, ман бори дигар мегӯям ки масъулин бояд донанд ки дар ҳама давлатҳо журналистика имрӯз дастгирии моливу моддӣ мегирад, мебинад ва бояд журналисти тоҷик маоши зиндагоние дошта бошад ки барои дигарон намунаи ибрат бошад. Ва он вақт мардум, ҷавонон мехоҳанд журналист шаванд ва он ҷавононе ки мехоҳанд журналист шаванд такя мекунанд бар ин нафароне ки дар журналистика арзи ҳастӣ доранд, зиндагонии шоиста доранд, маоши хуб доранд, дастгирии давлатӣ мебинанд, имтиёзотҳо доранд, баъд пешравиҳо мешавад. Журналистикаро касбӣ кардан дар кор, ба миллат хизмат кардан бояд як унвон дода шавад.
буд дар даврони шӯравӣ як пайдо шуд, журналисти шоиста ва журналисти шоистаи рейси Тоҷикистон як имтиёз дошт. имрӯз журналистика вақти касб аст бояд имтиёз дошта яъне бошад. дар ҳолати имтиёз додан мо метавонем ба он журналистҳо такя кунем ва рушду пешрафти матбуоти худро бештар дида тавонем. Ташаккури зиёд барои суҳбат. Бинандаи арҷманд агарчи дар ин замина сухан хеле зиёд аст, вале бинобар сабаби кам будани вақт наметавонем суҳбатро аз ин зиёд идома диҳем. ва бори дигар ёдовар мешавем ки дар суҳбати мо ҳузур доштанд Сайёфи Мизроб, сардабири ҳафтаномаи СССР ва Сангин Гулов, устоди факултети журналистикаи Донишгоҳи Миллии Тоҷикистон, ки суҳбати мо низ буд роҷеъ бар рӯзи матбуоти тоҷик. Инҷо барномаи мо ба охир мерасад. То барномаи дигар хубу хуш бимонед.